كما حضراتكم لمون كم تلمود صاوعتنا خبركم أو زي زترخوكم تكالات ميديان سمايا غازيت أنينتن بشمين بشمود دونات النتجرين زلنا مسكانا كقرب بمقتصال لما أنتي نزي غازيت أو مجلسي عندما زجبرنا له مخنيات بأورو حدا أو زوق تستفتر عبي أجندة له نسون وقتها معبالتات بحافش هذا ملكتني خون تي وانا أجندة تو بمداي منجستي إثيوبيا ويدما بورد مرزا إثيوبيا زكلا قلوه ناي مرزا خلتشحن عصر تشمونتن زملكت أجندة له ذا أجندة زي زملكت تجارو بسخفتا زرعي والله كم عدل زرعي وون الله مالتي سلازو زو قدايزي كمود بزلنا مرجعي بحدن بخالين من قد دكاز جلسنا انتخنا جن بسرعة ودباو مرجعي نحن جلس سلا زدلنا أو نقولنا نجر لنا كاو قتيل دما أو استفلا ليو فلات جراي زلوا لعلو تمرارحن عبالاتن ودبنات النت جراي زبط حمزلو من قلتاع ما أسرتي وذا ترفع الله أو عبالاتنا نمرارحن انترحون جنزي كنا عبزخون يخون ودابة زي اللو تجارون بسانكي زتفلي مرجعي أمن سبيلا وحطوتات أمن وون كي ترفع حاوس كازبت صح من قلتاع تسفى من اسي مقهام زود كاتكم إذا زغط صلى الله خنتات سلزلوا أو نولو نجرون علنا أبزق النيات تي مريح ودب يزبل مريح ودبن تبزين ورمن قدي تمرح خوين زلوا من قستن بإبرز جوروهم وعلاتات نيرهم زحلفهم زتنتن وسانتات زتنتن ومتنتانتات زلوا مردي تجري زملكت نخلنا عفت سلطان سلزلوا نتجري زتقل سلازخونه بفولي مرآيو أقداسي يزخون مالتي زود كات زعنوة زي كافتو عفت سلطان زلوا بجلة وزع زلوا نايلوت دلاي ويد ما نيتقاوم دنبه ويد ما بحفشة ولدنا تنتي لنا نتوعو حيلي متأخر زي مخالون تعينت كيادون خدلنا زبل زلنا رئيتو نمكفالي مالتي سلازن مجمار زأكل كلهم كم تجنزوا كم تفلطوون عب خلتشحن عصر تشمونتن بجزء بساعته مسرت بتلمو مسرت برد مرزا إثيوبيا مرزا ملا إثيوبيا مرزا نمجبار ملوك مدلوات يودي يلله مس حيلتات بوليتيكا ويد ما مس ودبات بوليتيكا تجرايون استفلاليو ركبات نيرهم مس كالوت نا إثيوبيا ودبات تحاوي سمالتيو بفلاي مسناي تجراي ودبات زمل كدما حدا معلت طرح حدا ملو معلت زي كونه حدا فرق ما ناي فرق معلتي اخيبا غيرنا خمس نبرنا استفلالي مدرخات جليسنا ينا السو زملكت بانا زلنا جمجامن زمرصا زملكت حسابن نمكفالي قداماي ነገር ኩሰድ ዘሎ ኢልና ንሕና ንሓስቦ መጀመርያ ትግራይ መረፃ ክትገብር ከም ዘለዋ مرات أخن قوم نخل حيل زي مخنا بسرون بمتكل راح زي كونس ولا بدليت ترينا يوون لعلي زخون يخون كلل لعلي زخون يخون هزبي مرات أخ جبر قديت هزخونه كبابن هزبن عبئي لان تحتيتنا تجراي هزب تجراي زبحال كللن يزخون مالتي انت منتاي تجراي كم تخلاتنا نفلطو ما انت مثل رأس والسنة ولدوتات كبيد مسواتي واجن نخفلو زمتلو كبابي كلهم أنا حوحات ولدوت راح زي كونس كدمنا حوحات ولدو بزنور ولدوتات كلهم ون عبز جبروهم تجادلوتاتن كالسن مثل رأس والسنة تجراي أحلف كان زي مهابي بحيالات بمزرة كافتن تأخاخيهم حيلتات إذا هزبي كسكونون أيا زي ولو خطرفون زجبروهم زنور كلهم عينت متقعتتات ناي تجراي مثل رأس والسنة ممنتال ينير علامه أبو زي بلو ويا أيا زي بلو مالتون منجست زي بلو
ካብ 4 ኪሎ ዝውሃው ልኡኽ ዝቕበል ዝበልዎ ሰሚዑ ዝሃብዎ በሊዑ ዝነብር ዝተሰኮነ ህዝቢ ክኸውን ናይ ምግባር ክያዶታት ስለ ዝነበሩ ወለዶታት ትግራይ ድማ እዚ ኣሜን ኢሎም ስለ ዘይተቐበሉ ኣብ ዝተፈላለዩ ግዜያት እኹል ዝኾነ ልዕሊ እኹል ኢልካ ትገልጾ ትኽእል እውን መስዋዕት እናተኸፈለ መፅኡ እዩ ብኡ መሰረት እውን ብፍላይ ድሕሪ 83 ናይ ደርጊ ስርዓት ብምስዓር ትግራይ ሙሉእ መሰል ርእሰ ውሳነ ዘረጋገፀት ክልል እያ ነይራ ዋላ ብክልል ብርኪ ይኹን ማለት እዩ ዝተጠለሙ ዕላማታት ዋላ እንተነበሩ ብናይ ባዕላ ወገናት ዝተጠለሙ ዕላማታት ዋላ እንተነበሩ ግን እቲ ስርዓት ብምድርባይ ናይ ትግራይ ብውሕዱ ማለት እዩ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ዝመስረተ ቃልሲ ተገይሩ መሰል ርእሰ ውሳነኡ ብውሕዱ ብሕገ መንግስቲ ዘረጋገፀ ህዝቢ እዩ ነይሩ ኣብ ተግባር ካልእ ጉዳይ ዋላ ትኾነ ሎሚ ብሕጊ ይኹን ብትካል ዋላ እውን ብተግባር ኣብ መሬት ብንሪኦም ኩነታት ብፍላይ ድሕሪ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ትዛዓበየ ናይ ህዝብታት መሰል ርእሰ ውሳነ ከረጋግፅ ዝኽእል ቤት ምኽሪ ዝበሃል ትካል ብምፍራስ ትግራይ መንግስቲ ኣልባ ኮይና ኣብ ጊዜያዊ ምምሕዳር ክትወድቕ ዝገበረ ኩነታት እዩ ተፈጢሩ ማለት እዩ ስለዚ ካብ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ንነዘ ዘሎ እንተርኢና ኣብ መላእ ኢትዮጵያ መሰል ርእሰ ውሳነ ዘይብሉ ብሕታዊ ህዝቢ ትግራይ ጥራሕ እዩ ማለት እዩ ብጉልበት ብኻሊእ ክምስከር ዝኽእል ክረጋገፅ ዝኽእል ነገር ክህሊ ይኽእል ኢልና ንሓስብ ንኽእል ንኸውን ብፖለቲካዊ ሕጋዊ መንገዲ መሰል ርእሰ ውሳነ ናይ ምሕታት መሰሉ ዘይብሉ ዝተመንጠለ ህዝቢ ግን ህዝቢ ትግራይ ምክንያቱ ኩላትና ከም እንፈልጦ ኣብ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ዝተቐመጠ ዘይተገደበ መሰል ርእሰ ውሳነ ማለት ክሳብ ምግንፃል ዓስኻስካ ምዃን ዝፈቅድ መሰል ርእሰ ውሳነ ማለት እዚ ክግበር ተኾይኑ ግን እተን ክልላት ዝተመረፀ ቤት ምኽሪ ክህልወን ክኽእል ኣለዎ ዝተመረፀ መንግስቲ ክህልወን ኣለዎ ዝተመረፀ መንግስቲ ብዘይብሉ መሰል ርእሰ ውሳነ ክትሓትት ትኽእለሉ ትካል የለን ነቲ ብሄር ነቲ ህዝቢ ወኪሉ እዚ ክሓትት ዝኽእል ብሕጋዊ መንገዲ ስለዘየለ ተንሳፊፉ እዩ ዝፀንሕ ማለት እዩ ስለዚ ካብታ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ክሳብ ሎሚ ኣብ ዘሎ ግዜ ትግራይ እዚ ትካልሱ ስለ ዘይብላ መሰል ርእሰ ውሳነ ኣብ ሕጊ ተመንጢላ እያ ማለት እዩ ብፖለቲካ ተመንጢላ እያ ዘላ ማለት እዩ ብትካል እዚ ከረጋግፅ ዝኽእል ትካል ይብላን ማለት እዩ ስለዚ ድሕሪ ናይ ፕሪቶርያ ስምምዕነት እውን ኣብ 6 ወርሒ ወይ ድማ 1 ዓመት ውሽጢ እንተነዊሑ እውን ክሳብ 2 ዓመት መረፃ ክትገብር ዘገድድ ኩነታት ነይሩ ኣብቲ ስምምዕነት ዝተቐመጠ እዩ ኣብ ውሽጢ 1 ዓመት ወይ ድማ ካብኡ ሕልፍ ኢሉ እውን ኣብ ዝተኸኣለ ፍጥነት መረፃ ገይራ ናብ ዝተመረፀ መንግስቲ ክትሸግርን ሙሉእ መሰል ርእሰ ውሳነ ክትሕዝን ዝፈቅድ ዓንቀፅ ዘለዎ ስምምዕነት እዩ እንተኾነ ግን ብዝተፈላለዩ ምኽንያታት ካብ ውሽጢ ይኹን ካብ ደገ ብዘለዉ ምኽንያታት እቲ መረፃ ከይተገበረ ፀኒሑ እዩ ህዝቢ ትግራይ ድማ ብዘይካ ወካሊ መንግስቲ ብዘይካ መሰል ርእሰ ውሳነ ክሳብ ሎሚ ፀኒሑ እዩ ማለት እዩ ስለዚ ሎሚ ናይ መረፃ ጉዳይ ክመፅእ ከሎ ሕዚ እውን ብመትከል እውን ዝድገፍ እዩ ካብ መትከል ሓሊፉ ብድሌት እውን ትግራይ ልዕሊ ማንም መረፃ ዘድልያ ክልል እያ ህዝቢ ትግራይ ልዕሊ ማንም መረፃ ዘድልዮ ክልል እዩ መረፃ ክግበር ክካየድ ናይ ግድን እዩ ዝብል እቲ ናይ መጀመርያ ክንተኣማመነሉ ዘለና ጉዳይ እዩ ይብል ውድብ ናጽነት እንተኾነ ግን እዚ መረፃ እዚ ንምግባር ከምቲ ዓንተዎ ዝበልክዎ ድሕሪ ናይ ፕሪቶርያ ስምምዕነት ኣብ ዝሓፀረ ግዜ ንምግባር ዘይተኸኣለሉ ምኽንያት ሓደ ክልተ ተባሂሉ ዝፍለጥ ምኽንያት እዩ እቶም ምኽንያታት ንሳቶም ፍታሕ ኣብ ዘይረኸብሉ ህዝቢ ተመዛቢሉ በብኬንዱኡን ላስቲኩን ተደርብዮ ኣብ ዘለሉ ግዝኣት ሕገ መንግስታዊ ወሰን ናይ ትግራይ ኣብ ዘይተመለሰሉ ዘይሕጋዊ ምምሕዳራት በብቦትኡ ኣብ ዘለውሉ መረፃ ክንገብር ኢና ማለት መረፃ ብዝብል ሽም ካሊእ ትርጉም ካሊእ ድሌት ካሊእ ዕላማ ክህልዎ ዝኽእል እዩ ዝብል ስክፋት ክህልወና ዘገድድ ኩነታት ኣሎ ማለት እዩ ቀዳማይ ነገር በቲ ስምምዕነት መሰረት ኣብ ትግራይ ዘለዉ ዘይሕጋዊ ምምሕዳራት ክፈርሱ ነይርዎ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ብፍላይ ኣብ ካልኦት እውን ብፍላይ ወሰናወሰን ኤርትራ ዘለዉ ግዝኣታት ካብ ጫፍ ዲያቦ ክሳብ ጫፍ ዛላምበሳ ዘለዉ ግዝኣት
ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ መሬት ኣሎ ህዝብና ተመዛቢሉ ካብ ከባቢኡ ርሒቁ እዩ ዘሎ ገዝኡ ብሰላም ከኣት ዘይኽእል ህዝቢ እዚ ህዝቢ እዚ ኣብዚ ተደርበየሉ ኬንዳ ኮይኑ ክመርጽ ክግደድ ኣይብሉን እሱ ባዕሉ ናይ መረፃ መሰል ዘይኮነስ መሰረታዊ ናይ ሰብኣዊ መሰሉ ምጥሓስ እዩ ዝኸውን ካብ ገዝኡ ኣባሪርካ መረፅ ኢልካ ክትገድዶ ኣይትኽእልን ስለዚ መሰረታዊ ሕቶና ንሕና መረፃ ክንገብር ኢና እወ የድልየና እዩ እወ ግን መረፃ ክንገብር ክንተክል ተኾይና ስርዓት ክንተክል እንተደኣ ኮይና እቶም ክምለሱ ዝግብኦም ጉዳያት ክምለሱ ይግባእ ብመሰረታውነት ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ብምሉእነት ክምለስ ኣለዎ ማለት እዩ ኣብ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ዘለዉ ዓበይቲ ዛዕባታት ዓበይቲ ፖለቲካዊ ሕቶታት ናይ ህዝቢ ትግራይ ብፍላይ ምስ ናይ ግዝኣት ወሰን ተተሓሒዙ ከምኡውን ምስ ትራንዚሽናል ጀስቲስ ምስ ናይ ስግግር ፍትሒ ተተሓሒዙ ዘለዉ ምስ ናይ ተመዛበልቲ ጉዳይ ተተሓሒዞም ዘለዉ ክምለሱ ይግባእ ብውሕዱ ማለት እዩ ብውሕዱ ብድሕሪኡ ዘሎ ጉዳይ ክውጋዕ እንተኮይኑ ድማ ትግራይ ኣብ ፖስት ጆኖሳይድ ኮንቴክስት ዘላ ዓዲ እያ ጆኖሳይድ ዝተፈጸሙ ህዝቢ ኣይኮነን ዶ ጆኖሳይድ ዝኣክል ገበን ዝተፈጸሞ ከባቢ ታራ ግጭት ኣብ ዘለዎ ከባቢ እውን ድሕረ ግጭት ዝግበር መረፃ ካፍቲ ቅድመ ግጭት ኣብ ዘየለሉ ግዜ ኣብ ኖርማል ግዜ ዝግበር መረፃ ዝተፈለዩ ባህርያት ኣለዎ ስለዚ ቅድመ ናይ መረፃ ምድላው ኣብ ትግራይ ተገይሩ ኢልና ይንኣምንን ይትረፍ ሞነቱ ዘለናሉ ኮንቴክስት ዝምጥን ግጭት ዝሸገርና ወይ ድማ ብጆኖሳይድ ዝሓለፍና ሕዚ እውን ኣብ ሰላሕታዊ ናይ ፅንተት ከይዲ ዘለና ህዝቢ ምዃንና ይትረፍሞ ዋላ ኣብቲ ስሩዕ ግዜ ኣብ መደበኛ ግዜ ኣብ ስሩዕ ማሕበረ ኢኮኖሚያዊ ምንቅስቃሳት ዝገብር ህዝቢ ዝግበር መረፃ ንዑ ዝምጥን ምድላው እውን ኣሎ ዝብል እምነት ኣይብልናን የለን ሓደ ናይ ኢሌክሽን ኢንፍራስትራክቸር ሙሉእ ንሙሉእ ዓንዩ እዩ ብትግራይ ኣብ መላእ ትግራይ ካብ ምዕራብ ትግራይ ጀሚሩ ክሻብ ደቡብ ትግራይ ዘሎ ከባቢታት ናይ ኢሌክሽን ኢንፍራስትራክቸር የለን እሱ ንምፅጋን እንደገና ዳግመ ህንፀት ንምግባር ዝተኸየደ ፃዕሪ እውን የለን ስለዚ ኢሌክሽን ኢንፍራስትራክቸር ኣብ ዘይብሉ ናይ ስግግር ፍትሒ ኣብ ዘይተመለሰሉ ተመዛበልትና ናብ መረፃ ጣቢኦምን መረፃ ክልሎምን ናብ ማሙቕ ቤቶም ኣብ ዘይተመለስሉ ዘይስሩዓን ዘይሕጋውያን ምምሕዳራት ኣብ ዘይፈረስሉ ዝግበር ግዝኣት ተቆራሪሱ እናሃለየ ዝግበር መረፃ ሒዝዎ ዝመፅእ መዘዝ ዳእምበር ናይ ህዝቢ መሰል ዘረጋግፅ ኣይኮነን ስለዚ እዚኦም ክሕሰቡ ዝግብኦም ጉዳያት ስለ ዝኾኑ መንግስቲ ኢትዮጵያ ብፍጥነት ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ተፈጻሚ ብምግባር ዘይሕጋውያን ስርዓታት ብምፍራስ ካብ ናይ ኢትዮጵያ ሰራዊት ወፃእ ዘለዉ ኩሎም ዕጡቃት ሓይልታት ዲስኣርም ብምግባር ወይ ድማ ካብ ትግራይ ክወፁ ብምግባር ቶም ምሕዳራት እውን ብምፍራስ ተመዛባላይ ተመሊሱ ኣፍቲ ንኩሉ ዝሓቁፍ ግዝያዊ ምምሕዳር ተኺልካ ብኦቢልካ ክሳሰ ዝግብኦ መረፃ ዳ እምበር በዚ ህዝቢ ክየድ ዘሎ ክያዶ ኣይኮነን ካልእ ኣብዚ ከም ውድብ ዘለና ስክፍታ ኣብዚ መረፃ እዚ ቦርድ መረፃ ኢትዮጵያ ዘቀላቅሎ ስልቲ ኣሎ ንኣብነት ከባቢታት መረፃ ምግባር ይከኣልሎምን ኣይከኣለሎምን ዝበሃሉ ከባቢታት ብሰማያዊ ሕብርን ብቀይሕ ሕብርን ፈሊናዮም ኣለና ዝብል ኣብ ባህላታት ብተደጋጋሚ ንሰምዕ ኢና እዚ ንዓና ዝፈጥረልና ስክፋት ኣብ ትግራይ ወይ ድማ መንግስቲ 4 ኪሎ ኣብ ዘጣየሾ ግዝያዊ ምምሕዳር ዝመርሓ ትግራይ ሙሉእ ንሙሉእ ቀይሕ ጌርካ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ዘይሕጋዊ ክፈርስ ዝግብኦ ምምሕዳር ሰማያዊ ጌርካ እቲ ዘይሕጋዊ ስርዓት ብመረፃ ሕጋውነት ንምልባስ ዝኽየድ ዘሎ ኸይዲ እዩ ዝብል ስጋኣት ኣለና እዚ ብሄር ምፍራስ መሬት ምምንዛዕ ህዝቢ ምምዝባል ስለ ዝኾነ ፍጹም ቅቡልነት ክህልዎ ኣይኽእልን ኣብ መቐለ ክግበር ዝኽእል መረፃ ኣይንቃወምን ኣብ መቐለ ክብል ከለኹ መቐለ ዘማእኽሎ መላእ ትግራይ ዝግበር መረፃ ተቃውሞ ይብልና በቲ ዝኽየድ ዘሎ ካይዳ ግን እቶም ክፈርሱ ዝግብኦም ዘይስሩዕ ዘይሕጋውያን ምምሕዳራት ኣብ ትሕቲ ቁፅፅርን ፍቓድን ናይ ፌደራል መንግስቲ ስለ ዘለው ናታቶም ግሪን ጌርካ ኣብኡ መረፃ ኣካይድካ እቲ ክፈርስ ዝግብኦ ስርዓት
ሕጋውነት ምልባስ ስለዝኸውን እዚ ፍጹም ካብቲ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት እውን ወፃኢ እዩ ካብቲ ናይ ኢትዮጵያ ሕገ መንግስታዊ መስርሕ እውን ወፃኢ እዩ ብናይ ትግራይ ናሽናል ኢንተረስት ክንሪኦ ከለና ድማ ኣዝዩ ሓደገኛን ፍጹም ቅቡልነት ዘይብሉን ኣካይዳ እዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ ንመረፃ ክንዳሎ መረፃ እውን ክንገብር እንተደኣ ኮይና ትግራይ ብምልኣት ክትረአን ብምልኣት ዘማእኸላ ምምሕዳር ክትከልን በቱ ምምሕዳር ዝሰቢሉት መረፃ ክሳሰን ይግባእ ኣብ ወርሒ ጉንበት ወይ ወርሒ ሰነ ዝብል ቅድመ ኩነት መቐማጥ ኣገዳሲ ኣይኮነን ቶም ወሰንቲ ዝበሃሉ ናይ ህዝቢ ሕቶታት ካልኦት እዮም ቶም ዓበይቲ ናይ ብሔረ ትግራይ ሕቶታት ካልኦት እዮም ስለዚ ንሳቶም ክምለሱ ይግባእ ካብዚ ብተወሳኺ ጆኖሳይድ ዝተፈጸመና ህዝቢ ኢና ጆኖሳይድ ዝተፈጸሙ ህዝቢ ድማ ናብ መረፃ ቅድሚ ምሽጋር ናይ ትራውማ ሂሊንግ ስራሕቲ ክስርሑ ግድን እዩ ትግራይ ኣብ ፕሪቶሪያ ተኽሲ ጠጠው ናይ ምባል ስምምዕነት ደኣ ተሰማምዐት እምበር ምስ ኢትዮጵያ ዕርቂ ኣይፈጸመትን ምስ ኩሎም ትካላት ኢትዮጵያ ዝፈጸመቱ ዕርቂ የለን ትግራይ ወኪሉ ክዕረቕ ዝኽእል ዋላ ሓደ ትካል እውን የለን ቅቡልነት እሙንነት ሕጋውነት ዘለዎ ዋላ ሓደ ትካል የለን ኣብ ትግራይ እዚ ኣብዘየለሉ ዕርቀ ብዘይተፈጸመሉ ትማሊ ግፋ በለው እንዳበሉ ጀኖሳይድ ትግራይ ዝመርሑን ዘሳሲዩን ዝነበሩ ሓይልታት ፖለቲካ ምንም ከም ዘይተፈጸመ ሎሚ ህዝቢ በብከንዱ ኣብዚ ተደርበየሉ መጺኦም ምረጹና ዝብል ቅስቀሳ ክገብሩ ማለት ኣብ ልዕሊ ቁስሉ ጨው ምንስናስ ኣብ ልዕሊ ቁስሉ ግራጭ ምምላስ እዩ ዝኸውን ከምቲ ዝፍከር ዝበሃል ዝነበረ ዝተኣወጀ ኩናት ዝተኣወጀ ናይ ጽንተት ኩናት እንዲ ተፈጺመ ኣብ ትግራይ እቶም ኣዋጅ ዝእውጁ ዝነበሩ ሓይልታት ሳይኮሎጂካሊ ነቲ ህዝቢ ከሰኩንዎ ዝኸድዎ ዝነበሩ ክያዶ ብመረፃ ሰበብ ንኽስኮን ዝበለፀ ጥጡሕ ባይታ ይረኽቡ ኣለዉ ማለት እዩ ሕውየት እዩ ዝደሊ እዚ ህዝቢ ክሕከም እዩ ዘለዎ ስምባደ ዘሎ ህዝቢ እዩ ሕተታቱ ክምለሰሉ እዩ ዝግባእ እቶም ከምኡ ዝገበሩ ሓይልታት ፍትሒ ተረጋገፀን ይቕሬታ ኣይተሓተተን ዕርቀ ኣይተፈፀመን እዚ ኩሉ ብዘየለሉ ካሕሳብ እውን ኣይተገበረን ኣብ ዝኾነ ይኹን ናይ ኢትዮጵያ ትካል ህዝቢ ትግራይ የለን ከምቲ ዝበልኮ እውን ወኪል ኣይብላን ትግራይ بحزب ملك قبول نتزلوا وكيل يبلان ولا حقاو قبول نتزلوا وكيل يبلان إزاي بزيللو بخل ما دايك الرخلو جونوسايد بخالي من جدي زقت صل عينت أكايدا حدا جنبر عدل خونا يخلن أجا خونا يخلن سلازتهم مسرة أو حطتات نقول نجديفكا ناي تكنيكاليتيس وقعي ناي بروسيجر ناي فورماليتي وقعي يزق برزلو مدلوا لنا مسنعتك كايدنا مرز عن جبرينا تمزاولا يبكين ده خوين خمرز إيو كنا مشاچ يلوينا زبحالو كالدتات نمرز عزايكونا نايهزب مسل نمرقات عزايكونا تهزب زبا أسا بكينكا تسفاخس إن مقبارن مدعخن يزغون هزب مدعخ سلازغونا زي قبولنات كهلو يخيل زي قبولنات يقولون مالت مرز قبولنات يقولون يكونا نولزلنا مرز عن جبر ندلينا لعلمانم نحنا ينندولينا نولزلنا العلمان من إثيوبيا حزبي العلمان من إثيوبيا خلل تجرأي مرز عزد ليه مرز أخت جبرت خوينا كمالو أزقبو أم كدم خونا تاتجن كمالو اللهم نام مرز عن خنشجر إذا مرز عزي أوش تنازلوا حمق بفلاي دما تمرح ودبيه زبلن تتمرح من قستن كابنو بروتع تمرح خوين زلوا من قستن زخدوه زمرز عزملكات زخدوه كيادو بملؤ زين بورن ملؤ قبولنت زي بولوني فتسي مقبولنت زي بولوني مسنا حدا ودب ناي حق فلوط وطرا حتى حيسكا عصا تግራይ ኣብ ከረጢ ተጠቕሊል ካና ሓደ ሓይሊ ዝኸሰረ ሓይሊ ኣሸኪምካ ምርኣይ ኣዝዩ ሓላፍነት ዝጎደሎ ዘይንቡረ ካይዳይ ዝመረፃዚ ከም ናሽናል ኢንተረስት ተገይሩ ክረአ ዝግቦ እዩ لعل منجست متكال ناشنال انترست كله يخل بهراوي منجست متكال تزعبه بهراوي ربحة منجست سيو خالوت ربحات كلهم كفت سمم زخل منجست متكال زجبر مرزا مسنا حدا وجلة حجاونت نتحز أزي حلف النت زبودلي حجاونت تزي تملي سلي مرزا يجبر نزبل فخرة
موزيدما مس ملأته بهر منم زرخم نجار زيول ولا حنت زرخم نجار زيول كالوت صوتات كصوت زكالو العدل إنها الله بهر ذا أكل كم قرص بالناق قراريس كان حدا بجلة نمبركات زجبر كيدي عزيم حمامن مدنجزني صوت بزز الحيل زجورو زخدو أكيدا كوجز زجبو كل حيل تجري كوجز زجبوي أب تجري مرت أخنا وحن تخوينو بمخنيات نحو واحد حجاونت زي كونس بمخنيات أتوم زلعلنا يوم بهرا وربحاتنا أجنداتنا نكون زخل كنا ناوح دليت يبلنا كجبر الله نخجبر كمالوز جبوا من جرات الله ناي بهر زعباتات يوم ساتو ناي حدا وجلا وين حدا ود بيكون من أنت بهر زخون يخون ود خاص ميخل كتف يخل من أنت ود بهر كتف إجنا يخل نبور يكونن حلف النتاوي تجباري لونين وسده كسابلا مون زم كم زي معينة زي حلف النتاو تجباراتي مواجن نخفولنا متسيم مالتي سلازي بمداي فيدرال منجستي نايتقراي مرص حساب كله تناب رئيس زمت قداي حوحات زبحال حيل انت خوينو ويتو حوحات زونونو يزاو محدار زبحال حيل انت خوينو اذا حيل زي دغاغي منا غليصناينا مس حزب تقراي منم عينت محبراو وعلي ايبلون حزب تقراي زحاو وعلي مس حزب تقراي استسمعوا وعلي يلا اذا يزاو محدار زي وعلو مس فيدرال منجستي بعلو توعيلو زت عايشو جزام محدر يسمعيو أي يسمعيو كتعات نهزب خون أي خال كتعراريوس كفرسوس كتخلص بعلو يجيرو أبتقراي مسخونة هزبي تمايت أز تخلو من جستيلا أبتقراي مسخونة ناي بوليتيك حيلي تمايت أز تخلو من جستيلا ويجزام محدر يلا بعلو زت عايشي ناي بعلو تعطي خونس ناي حجاونتو ناي كالي قداي كم حزبي كم حيل بوليتيكا فلاي ودبنا صنت كوينا كم ودب نقولو زلنا كن كساب لومي عب تقراي بحزب قبولነት زلو ጊዜው محدار አይተተخلن يلا مسلني تمسلني ድማ ናይ ዝሾሞ ዕላማ ይዘሳሲ ቀድሙ ዝነበረ ይኹን ሕዝ ዘሎ بسرو ጊዜው محدار ዝበሃል ንትግራይ ዝምጥን محدار ኣይኮነን ቀልጢፍና ናብ መረጽ ክንሸግር ይዝግባ እዚ ንኸይንገብር بدجن بوشتن تحابيروم عدز حمص زلوا الصمتم حيل تاتسمن ناي أراد كل حيلن أما قال زل حيلن سلز ناتاتهم عبسا ناب حزبي كمتس أي جبان حزبي تفعل له ودابتات الله توم ودابتات ساتهم يزاروا الله كن مرز جباننا جن تازنبر التقراي كتملس الله مرز أخن جبر لنا جن أفتو ناي مرز أخللنا خوينا نمرز سلاسان شمونتن ناي مرز أخللها تلوا بتقراي كابزين تنستوسنا معرب تقراي انزلوا ناي معرب تقراي حزب تمزاويلو بكندا يزلوا نا كللوهم الله سلوا نا مرز أخللو نا مرز أطابي أو زلوا زي حقاين حيلتات كفرس الله سفرت خوات الله وحس سلامن صطتان كهل الله ناي سغغر فتحيك كفتسم الله ناي سمباد حكمنا كايد كخل الله حزبك حول الله مس إثيوبيا عرق مرددا خجبر الله عرقن مرددان تهزبي بريفرندم زوسنو ناي مصا عدلو بزوحس منجدي ككايد كخل الله اذا كل لبز يللو ناب قسلو عنጨይት مملاس ግን مقصلتا نايتي صنتتي يخون كالي ترجمه يبلون بمرصاشم بكل حيلታት زلو ዝሽቅጡውን አደብ እንተዝገብሩ ይحይሽ ስለዚህ በመትከል ንደልዮ በድሌት ንደልዮ አይነት መረጻዩ በፍጥነት ከሆነሎ በኮንነት አቢልናን ተርኢናዮ ናይ ኮንነት ጉዳይ ኩሎም ተምዘልዓልኩም አይخيዱን ኢንፍራስትራክቸር የለን ተኻሊ ኩሉ ነገር የተመለሰን ምንም አይነት ቀድመ ምድላው የለን በዕላማ ድማ ከምታ አንተ ወዝገለጽ ኮ ዘሰክፈና ነገር በጀነራል ታደሰ ወረደ ትምራሕ ትግራይ ቀይሕ ጌርካ امعراب تجراي زلوا من محدر حملواي وسماوي حبر جيركا مرز او اكايدكا كاب تجراي جزات ناي ممنطال ناي مقراس علامه زلوا يزبل سكفتا سلازلنا زي باغبابو خردو يغبوم حيلتات مالتي بملئات زما اخلا تجراي تهلي بملئات دمانا مرصا نشجر تبملئات زما اخلا نو لزلنا دما حقافي
ጊዜያዊ ምምሕዳር ክትከለሎ ኣብ ትግራይ ማለት እዩ ስለ መረፃ ዝካበልኩ ኣፍቲ ኣብ ዝቕንያት ዝነበረ ቶም ክልተ ሓይልታት ዝበልናዮ ሓደ እቲ ብሕጊ ቅቡልነት ዘይብሉ ፖለቲካሊ እውን ዝኸሰረ ኣብ መድረኽ ዓለም ተጸላኢ ዝኾነ ኣብዚ ከባቢ ናይ ስግኣት ናይ ረብሻ ሓይሊ ተገይሩ ዝሰኣል ዘሎ ህወሓት እየ ዝብል ዘሎ ጉጅለ ንሱ ዝመርሖ ንሱ ዝቆፃፀሮ ጊዜያዊ ምምሕዳርን ዝፈጥርዎም ፀገማት ኣለዉ ፈለማ ቀዲሙ ዝነበረ ጊዜያዊ ምምሕዳር ካብ ንቡር ወፃእ ብወታደራዊ ሓይሊ ብጠበንጃ ከፍርስዎ ከለዉ ቀፂሎም እውን ሓደ ጀነራል ፕሬዝዳንት ንክኸውን ክጉትጉቱ ከለዉ እቲ ሚሊተሪ ብጠበንጃ ተዓጂቡ መንግስትነት ክቆፃፀር ከሎ ዝሓዝዎም 4 ዝኾኑ ዓበይቲ ኣጀንዳታት ነይሮም እቲ ሓደ ናይ ትግራይ ምምሕዳራት ክሳብ ታሕቲ ዘለው ዞባ ወረዳ ከተማ ክሳብ ጣብያ ዘለው ሙሉእ ንሙሉእ ማህተም ምምንጣልን ምቁፅፃርን ዝብል ነይሩ ንሱ ቀልጢፎም ዝገበርዎ እዩ ቀልጢፎም ብህፁፅ ዘካየድዎ እዩ ቀፂሉ ዞባ ደቡብ ፍሉይ ኩነታት ስለ ዝነበረ እቲ ፍሉይ ኩነታት ናይ ዞባ ደቡብ ብፍሉይ ወፍሪ ብፍሉይ ስራሕ ብፍሉይ ጥንቃቐ ምቁፅፃር እዩ ነይሩ ንሱ እውን ገይሮምዎ ብዘይንቡር ከይዲ ብሰራዊት ተዓጅቦም ህዝቢ ኣፈራሪሖም ገይሮምዎ ተቆፃፂሮም እቲ ሳልሳይ ትካላት ትእምት ሙሉእ ንሙሉእ ምቁፅፃር እዩ ነይሩ እዚ እውን ገይሮምዎ ብዘይ ሕጋዊ መንገዲ ትእምት ተቆፃፂሮም ኣብ ካሊእ ውጥጥ ኣትዮም ኣለዉ ምስ ናይ ደገ ሓይሊ ምስ ናይ ኢትዮጵያ ሓይሊ ምስ ሕጊ ዝብልዎ ማለት እዩ ኣብ ካሊእ ውጥጥ ዋላ እንተእተዎም ግን ገይሮም ኣሎ ናይ መወዳእታ ዝተረፈቶም ዋላ እኳ ብጊዜያውነት ኣደስኪሎም እንተፀንሑ እቲ ዝተጣየሸ ጊዜያዊ ቤት ምኽሪ ምፍራስ እዩ ነይሩ ተራብዒቲ እዚኣ ድማ ንዝሓለፉ 7 ወይ 8 ኣዋርሕ ምንም ስራሕ ከይሰርሕ እቲ ቤት ምኽሪ ኣደስኪሎም እዮም ፀኒሑ ብፍላይ ድማ ምስ ማሕበረሰብ ዓለም ተጀሚሩ ዝነበረ ርክብ ምስ ኤምባሲታት ምስ ዲፕሎማቲክ ሚሽን ብሓፈሻ ዝግበር ዝነበረ ርክብ ንምቁራፅ ነዊሕ ርሕቀት ተኸይዱ እቲ ቤት ምኽሪ ስርሑ ከይሰርሕ ኣደስኪሎምዎ ሎሚ ድማ ኣብዚ ቅንያት ኣብ ዝገበርዎ ኣኼባታት ሙሉእ ንሙሉእ ከፍርስዎ ወሲኖም ኣለዉ ተዛትዮም ኣለዉ ከም ፕሬዝዳንት ይሰርሕ ኣይነበረን ኣደስኪሎም እዮም ፀኒሖም ብዕሊ ከፍርስዎ ድማ ወሲኖም ተዛትዮም ተመኻኺሮም ወፂኦም ኣለዉ ስለዚ ኩሉ እቲ ዝደልይዎ ገይሮም ኣለዉ እዚ ጉጅለ ዘይቆፃፀሮ ዝኾነ ይኹን ትካል ኣብ ትግራይ ክህለ ይብሉን እዙይ መርገፂ እዩ ሓዳር እውን ከይተረፈ ናይ ምቁፅፃር ባህጊ ዘለዎ ጉጅለ እዩ ብልምዓት ጉጅለስ ብኻሊእ ሰብ እዩ ሕድሕድ ህይወት ሕድሕድ ምንቅስቃስ ተጋሩ ካብ ቁፅፅር ወፃእ ክኸውን ዘይደሊ መለኮታዊ ፓወር ዝሽከም ጉጅለ ብኡ ንባዕሉ ዝቃነየ ዓበይቲ ዓዲ ኣጥፊኡ ብልምዓት ጉጅለ ዝተከአ ሽማግለ ዓዲ ብልምዓት ጉጅለ ዝተከአ ከም ማሕበረሰብ በብኸባቢኡ ሕዛእቲ ከይተረፈ ዝወረረ ማሕበረሰባዊ ስራሕቲ ዘፍረሰ ኩሉ ፖለቲሳይዝ ተገይሩ ብናይቲ ውድብ ባህልን ዲስፕሊንን ጥራሕ ክጥመርን ሙሉእ ትግራይ ምእንተ ናይ ኢኮኖሚ ዳይናስቲኦም ምእንተ ናይ ኢኮኖሚ ኢምፓየሮም ዝሃነፅዎ ናይ ኢኮኖሚ ኢምፓየር ክውፈ ክብጀው ዝገብሩ ለካይዳ ኣጠንኪሮም ቀፂሎም ሎሚ ኩሉ ዝተቃወመ ዓዲ ገዲፉ ክወፅእ ሓያል ድፊኢት ይገብሩ ዘዘልዕሎ ኩሉ ኣብ ኣባላትና ኣብ ኣመራርሓና ዝፈፀምዎ ብዝቅንያት ይስማዕ ነይሩ ላዕለዎት ኣመራርሓ ተኣሲሮም እዮም ኣብ ሰለኽለኻ ብተለምዶ ማእኸላይ ኮሚቴ እንብሎ ናይ ውድብ ናፅነት ናይ ቤት ምኽሪ ናፅነት ኣባል ላዕለዋይ ኣመራርሓ ተኣሲሩ እዩ ናይ 14 መዓልቲ ሕቶ ሓቲቶም ኣሎ ዝተኣሰረሉ ምክንያት ድማ መናእሰይ ትውድብ ኢኻ እዩ ላይሰንስድ ተቃዋሚ ፈቃድ ዘለዎ ተቃዋሚ ክንቃወም ፈቃድ ዘለና ውዳበይና ክንውድብ መናእሰይና ተወዲብና ውድብ ኮይና መናእሰይ ክንውድብ
موبيلايز كنجبر أنصار تسرعات سلامة وقالت كنجبرين أتودينا من أسي موداب زي السر تخوينو بقال عن الزارب لنا ببقت أو خير كاسبات مسكوان يكون نزادلي وخن ود بينا وخن اللع علينا وز وجل خن سعرينا نصيق على سنة سرعات كنكيرينا نكالس زيب سلامة ومن قدي فقعد حزنا نجوري تطلعنا نجورة بداي من أسي ودي بكاتباهيلو عمرار حناي بوليتيكا ود مأسر نبي وصدنا له تخيدي كاب أو قربتنا زنبرة نسقيه فزنبرنا كايدا خن تاي فوليوزي زازت قوامنا أو خامتفا ويمن أسي تسفاس إنو هات إلو خطف مقبر وي بديتات بعبيت عد خرجم مقبر كساع خندوزي زخد رحقات عدي يقابر دو خالي قداي نقرقن أمرارها خمزي جير كامئسار أبالات مسقوان كتافقو عدم قريفهم كتافقو مقبار مجواي مسقاي تورتشر مقبار زيوم لمدنا يومنا قد صيلا مالو حلف ومقن موسايا أدقس رقحيت كم زبهال زخالو خلو عم مقدال زقابرة ناي ود بنات النت عبال بمخانو ناي كالي ودابة القعتاو نتفت سراويت بمقوامو سراويت هزباون بروفيشنال تكال كخون بمقلاسو كم أجندا كم كسي ناي ونات عباليخا بزبل تقميتو بقلتي بزي منم مسقانا بديسبلين تباهيلو خاب سراويت استبارره أبزو قنيات تريوان سمعوان زنواركم قداي تقادالاي تخليت سقاي ازي عميديا زوصي عميديا زيوصو بزحات الله ببقزهم كوف زولو بز مخنيات تباريرو أبالات ناي ود بناتنت زوصو الله لومي أبالات ناي ود بناتنت سلازخون ترح زي كونا زخوانا يخون ناي بروفيشناليزم حطو وي ناي بيهر حطو وي سلمنتاي قادل اللخو كفلت ألني زبل حطو سلازال عالو ترح بزي من موسى زبارو رزلو تقادلتي بزحاتي سلاز ازي كيدو امنتاي يبصحنا خالي قداي جن كاب ناي ودب لوخ زلوهم وي ناي ودب افيليشن زلوهم تقادلت وصا كاب مقدالون وصا سيفيل هيوتي مرحو زلو مناسيون بعص اون قللن ناسركا تورچر ناغبركا مقتال نريون سمعو زلنا قداي هزو فتحي تحتاتنت زيولو زطفو سبات ابيلو يلكاي تحتتن زموتو سباتون منقتيلو ما يتحتن بعلو طفي يبحال ابزو بمقنا ام محبراو ميديا يملالس تريو ونبركم او كيحا كمو عينس زغطمو سبلو تاثيرو تغريفو زموته بعلو طفي تبهيلو ننو مردز تنغرا ازيوم توم زرأي زلو نا ميديا زوص زلو نا ميديا زي وص ازي بزح خمزي عينت تغبارات الله اب عديغرات حتى العلوم زتاثروا أبالات سراويت الله كساب هزلو استأثر ناي 14 بب خبابيو كمزي عينت وصعان ጭቆናን ናለምድናዮ እንተዳ ኸይድና ኮይና ጽባሕ ንግሆ ናብ ሕድ ገዛ ምምጾ ይተርፎን ዝኸይዱ እዚ ኣብ ባዕልኻ ምስ በጽሐ ምእዋይ ትርጉመ ይህልዎን ሓደ ናይ ሃይማኖት አቦ ኣብ أوروبا يمثل بجرماني ناين هتلر زي فتحة وكايدا كقاوم بزي مخالو مجرش زخونو انتزارب فلما أنصارتهم سوشاليستاويان مزيوم جن سقيلة مخنياتو سوشاليست سلزي كونكو كاتسيلهم أنصارتهم تريد يونيونيست مزيوم شعوب سقيلة مخنياتو تريد يونيونيست سلزي كونكو كاتسيلهم أنصار أيهوداويان مزيوم شعوب سقيلة مخنياتو أيهود سلزي كونكو أما ودعتا نبع لي مزيوم زن بزعبا يزارب والحدث أيرخب كوني بي سل حدث سل زي تزاربه ناي هايمونوت مزنتو تتقيمو
عفتح قنت أطاو سلا زي بلا أبعلو سلا زي بتصحو سلا زي تخلاخله أمودة تبعلو تبتصح ولا حد ذكاري رخبه تمساسالي أبحد حد نخصع زبتصح نتصبيو كونتات كون أي جبان بتقرأ يزفت سمزول النجار إلو ممهر يسألنا نايك أربعي ناي إرترا لمدي أو قلنا زلوا لمدي كاب إرترا زتقفوا من أسي نقبل أنا قد زنبرنا هزبينا وضع هادمهم انتموت من أسي كحتى تزخل كقال الزخل أمراتها يزخون حيل خلو هات إلهم تتفق وين تقتل وين تأسر وين تساق وين تسكن سدت راح تدخل تصفو تعدل بزرخ بقطر عد قدي فيه هوت سلاز حزو وانت قراي كوينات توزلا تكمرت زخيل كفر زخيل تقص حيلت من اسي تخود عدر زخيل تستمهارت تخنقد زخيل لو تخمت يخيل زبها الحيلي تسفاس إنو قدي فيه وازخيد يتود الدر زي كأله استسكونه ويعد مزدفأه حمد عدي يتخلق أني لنا عدو زمن الله سلا عدي أخوينا زلا ناي عبيتنا هز أو انتن عدت راح تخون الله مالتي زيد ما عددا اتوم تشوك انتن رجزتن زخون سرعة المتكالي زاتا زخون تقراي كم إرتراهون كم إتيبيا خطكون يتخلق حدا بيهري ستون بيهري حتو تمساسالي كاب جافك ساعة جاف محبئي مشقوط زبها النجرون يبلون أب كبابي أب قدام أنا خد شقوط يدخلنا بتقرأ تمساسال حتوي زلوا بهراو حتوي سبعة ومسال حتوي نايفتح حتوي حلفاتات كحتى تزخل زخون حيل زلولو زخون أكل زلول عدي كونه يتخابزي حلف في لزقت مزلقن تشققن كفل زي مخالوي تشققن أكل تشققن خوينو أو قن تشققن خوينو أنصارت تشققاني زغوس الخونتات يزفتر زلو ፖለቲካውን ሸቀጥ ኮይኑ መናበር ኮይኑ እዚ አካል ናይቲ ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ ስራሕቲ ተንኮሊ ፋሕ ብትነቢልዎ ናይ ተቃውሞ ደንበ ትካላት ኩለን ተዘይተቆጻጽርዎን በቲንዎን ከእከብ ዘይከኣል ሓይሊ ነንባዕሉ ክናቆር ኣደዳ ጨቋን ይኸው ወይ ኣካል ተጨቋን ኮይኑ ኣብ ልዕሊ ተኸምኡ ዝበለ ጭቁን ይወፍር እዚ ከምዚ ዓይነት ኣካይዳ ነቲ ወጻዕቲ ዘጣጥሕ ኮይኑ ኣብ ትግራይ ተስፋ ዘይብሉ ክያዶታት ክንርኢ ንግደድ ኢና ዘለና ስለዚ ብኩل መዳይ ትግራይ ክትረአ ከላ ተስፋ ዘሰኣነላ ትግራይ ትኸውነላ እቲ መንእሰይ ሕተሎ ግን ዝተበተነ ሕቶ እዩ ዝተወደበ ይኮነን ካብዚ ሓሊፉ ናብ ናይ ሕድ ግጭት ከእቲ ዝኽእል ኩነታት እዩ ዝፍጠር ዘሎ እዚ ክእል ብሰላማዊ መንገዲ ክቕየር እንተደኣ ኮይኑ ኩሉ ሓይሊ ክተኣኻኸብን ፍጹም ሰላማዊ ዝኾነ ሰልፊ ክገብርን ይግባእ ኣብ መቐለ ማለት እዩ ኣብ መቐለ ሰላማዊ ሰልፊ ክግበር ይግባእ ኩሉ ሓይሊ ክእከብ ሰላማዊ ሰልፊ ክገብር ሓንትን ልኡኽቶ መላእ ትግራይ ናተይ ዝብሎ ዘኣምኖ ሓቋፊ ግዜያዊ ምምሕዳር ምትካል በዚ ስርዓት እዚ የቢልካ እዩ ምድርዳር ዝከኣል በዚ ስርዓት እዚ የቢልካ እዩ ዲፕሎማሲ ምስራሕ ዝከኣል በዚ ስርዓት እዚ የቢልካ እዩ ፕሪቶሪያ ዝፍጸም በዚ ስርዓት እዚ የቢልካ እዩ ኩሎም ረብሓታትካ እተረጋግፅን መጻኢ ይኸውን በቲ ደሎ ህዝቢ ክውስን ዝግበረሉ ስርዓት ዝትከል ስለዚ ፃውዒት ዳያስፖራ ኣብ ውሽጢ ዓዲ ንዘለኹም ተኣኪብና ስርዓታዊ ለውጢ ክንሓትት ንግደደሉ ኩነታት ስለ ዝኾነ ጎናዊ ምትራኽ ምትኻን ገዲፍና ኣብቲ ሓንትን ጠለብ ትኹረት ጌርና ስርዓት ክንቅይር ሓቋፍ ስርዓት ክንተክል ናብ ሰላማዊ ቃልሲ ክንኣቲ ይግባእ ይብል ስለ ዝሰማዕኹምኒ የቐኒየለይ